السلام علیکم جی، تساں ڄاݨدے ہوئے، میں ہاں تہاݙا اپݨا شعیب اختر، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل یا فیس بک پیج۔ تاں امید کرینداں تمام دوست احباب ٹھیک ٹھاک ہوسن، خیر و عافیت نال ہوسن۔ تے اڄ دا ولاگ ساݙا ٻہوں مزیدار تھیوݨ والا ہے، کیونکہ اڄ ٻہوں ہی وݙے یوٹیوبر ساݙے اپݨے گھر آندے پئے ہن۔ تاں ساݙے واسطے خوش قسمتی وی ہے تے نالے انہاں دی مہربانی وی، انہاں ٹائم کڈھا ہے ساݙے واسطے۔ تاں او آئے ٻیٹھے ہن بلال بھائی کولوں، اساں ہݨ نہیں ویندے پئے ہیں۔ تے انہاں نال ملاقات وی ہوسی۔ اڄ لمبی ساری ملاقات ہوسی، کیونکہ اڄ دا سارا ولاگ ساݙا تقریباً انہاں دے کٹھے ہوسی۔ انہاں گھنݨی ہئی کوئی مچھی وغیرہ، فارم بݨایا ہویا ہئی، تاں بھائی ہوݨی ہن، نہ حالے نہ ݙسیندا، جس ٹائم تہاکوں ونڄ کے ݙکھیساں، تاں بھائی ہوݨی دا فل HD کر کے تعارف کرویساں، جیویں تاں بالکل پہلے وی تاں او تعارف دے یعنی کہ محتاج ہن کونا، ٻہوں ہی مشہور ہستی ہن۔ ویورز، بھائی ہوݨی آ ڳئے ہن، انصر بھائی تھل دا شہزادہ۔ پہلے انہاں دا میں تہاکوں تعارف کروایا کونا ہئی، میں کہ بھائی ہوݨی کوں ملسوں تاں اوندے توں بعد سارا تعارف کرویسوں۔ تاں پہنچ ڳئے ہن انصر بھائی ہوݨی، انہاں کول پچھدے ہیں انہاں دا تعارف، ناں، اتا پتہ سارا حاصل۔ انصر بھائی، تھوڑا اپݨا تعارف کروا ݙیسو۔ اچھا، اپݨا یوٹیوب چینل دا ناں ہی ݙسیسو چا تے اپݨا ناں ہی ݙسیسو چا پہلے۔ جی، میرا ناں ملک انصر ہے۔ جی۔ یوٹیوب چینل دا ناں تھل دا شہزادہ۔ تھل دا شہزادہ۔ تے اوندے توں بعد تہاݙا گھر کتھاں ہے، کتھے بلانگ کریندے ہو؟ لازمی پچھݨا ہے؟ ہاں، میرے ویورز دوست، انہاں کوں تاں نہیں پتہ نا۔ ضلع بھکر، تحصیل منکیرہ، شہر میرپور ڈڈوس پارا۔ انصر بھائی، تہاکوں اتھاں آوݨ وچ کوئی مسئلہ پریشانی، کوئی تکلیف تاں نہیں تھئی؟ کوئی مسئلہ پریشانی تھی، اپݨا علاقہ ہے، کیڑھا سفر ہے؟ اچھا، تساں جو ساݙے گھر فرسٹ ٹائم آئے وے تاں گھر ڳولݨ وچ کوئی مسئلہ پریشانی؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ او کا ٹینشن نہیں بݨی۔ موٹر سائیکل تے چڑھے، ایہو پتہ لڳیا اساں اپڑ ڳئے۔ جی۔ ساری محبت ساکوں چھکی گھن آئی نے تک۔ ماشاءاللہ، مہربانی شاہ۔ تے اے بھائی ہوݨی ہن علی مسات۔ جی۔ علی مسات، تہاݙا تھوڑا جیہا تعارف، تساں بھائی ہوݨی دے نال ہی ہے۔ جی، جی، بالکل، نال ہوندے ہیں۔ تقریباً ہر ویڈیو وچ میکوں ݙیہدے ہوسو۔ جی، جی۔ اور ملک انصر دے میں تقریباً نال ہی ہوندا، میرا ناں سردار علی خان توں مشہور ہے۔ جی، جی۔ باقی محبتاں تہاݙیاں، بہت اچھا رسپانس ݙتا ہوئے ساکوں۔ جی، جی، تے اساں بھی بھائی ہوݨی دا ولاگ ݙیہدے رہندے ہیں، لیکن اگر جیڑھے تساں بھائی نیوے ڄاݨدے، تاں تساں تھل دا شہزادہ سرچ کر گھنسو، تاں بھائی ہوݨی the channel آ ویسی فیس بک تے یا یوٹیوب تے، تاں بھائی ہوݨی دے چینل دا وزٹ کریسو، ماشاءاللہ ٻہوں ہی اچھے اچھے ولاگ بݨیندے ہن بھائی ہوݨی۔ محبتاں بھائی یار۔ یہ تو ویورز، اساں پہنچ ڳئے ہیں انصر بھائی ہوݨی دے نال۔ اے کیا شے بلال، مچھی فارم ہے؟ فش نرسری۔ بھائی ہوݨی گھنݨی ہے مچھلی۔ جی، جی، چابی میرے کول ہے۔ تے بھائی ہوݨی فنگر پرنٹ نال لاک۔ تاں بھائی ہوݨی ولاگ سٹارٹ اپݨا کیتی ودے ہن۔ تے اڄ کوشش کریسوں، اڄ دا سارا ولاگ اساں انصر بھائی نال بݨاؤں۔ تے اساں پہنچ ڳئے ہیں جی، پہلے تاں تہاکوں سارا فش فارم دا نظارہ وی ݙکھیسوں، سارا ماحول جو وی ہوسی۔ میں نال شور تھیسی نا ہک منٹ۔ میں تھی وینا۔ ناراض نہ تھیوے۔ جی، جی، جی۔ میں کہ معذرت کریساں، ایک کوئی تو سب۔ بھائی جان، چک تاں نہیں مریں گے۔ بالکل نہیں، شریف مچھی آ، اے بکرا ہے۔ اس طریقے سے زیادہ آ، زیادہ آ۔ ہیلو۔ ݙو، ترے، چھی، چار، 10، ست، چار، 14، 14، چار۔ کتنے گھنٹے رہ سڳدے؟ 4۔ 3، 4 گھنٹے کوئی آکسیجن رہ سڳدی۔ تے بس اے تو انہاں دستی نہیں ہے۔ نہیں دستی۔ ہیں؟ کݨک دا داݨہ، جی۔ مکئی دا داݨہ، جی، جی۔ تے اس توں علاوہ رائس پالش ہوندی ہے، جی۔ روٹیاں وغیرہ سکیاں وی اس وچ سٹ سڳدے وے۔ جی، جی۔ ایندے وچ کھاد دا استعمال کرݨا پوندا ہے، DAP، urea. Viewers, اے سارا فارم وغیرہ ہے تے اساں مچھی گھن گھدی آئی۔ مچھی دا شاپر ہے، چنڳا بھلا وزنی ہے۔ اوئے ہوئے، ویسے بھائی ہوݨی دی محبت ہے تے انصر بھائی کوں اساں اوکھا نہ کر سڳدے۔ اساں ہݨ شاپر چا کے پہلے ویندے پئے ہیں تے انصر بھائی ہوݨی، کیونکہ اللہ پاک انہاں کوں زیادہ عزت ݙیوے، کیونکہ مشہور بندے ہن، تھوڑا وزٹ وغیرہ تھیندا پیا انہاں دا۔ تے بائیک انہاں دی کھڑی ہے رانا، ساݙی بائیک سٹارٹ تھیندی پئی، اساں اپݨی بائیک تے ٻاہندے ہیں۔ ویورز، اساں مچھی ہݨ گھن آئے ہیں، مچھی گھنݨ توں بعد اساں آئے ٻیٹھے ہیں، فاسٹ فوڈ تے آئے ٻیٹھے ہیں۔ بھائی ہوݨی واسطے کھانا وغیرہ گھر تیار تھیا پیا۔ پہلے سارا موڈ ہے کہ اساں اتھاں ہی بھائی ہوݨی دی تھوڑی نا مطلب خدمت وغیرہ کر ݙیوں، لیکن بلال بھائی ہوݨی تکلف کیتا ہے کہ انہاں گھر کھانا بݨا کے ݙے، کوئی مسئلہ نہیں۔ تے اساں انہاں واسطے کوئی نہ کوئی کھاوݨ پیوݨ دا تو شہر وچ وی کیتی ونڄے، بلال بھائی ہوݨی گھر وی بݨے۔ ویورز، کھانا آ ڳیا ہے تے بھائی ہوݨی کھانا شروع کریندے وی پئے ہن۔ انصر بھائی ہوݨی، انصر بھائی، تہاݙی ویسے کھانا فیورٹ ہے یا کونا، پسند کریندے رہندے وے کو؟ نہیں، فیورٹ تو ہے، لیکن پہلے بلال بھائی کہیں کمی گنجائش چھوڑی ہے، تے سارے ویسے تہاݙا فیورٹ کھانا ہے کیڑھا بھئی جیڑھا تساں دلوں پسند کریندے ہو؟ یار، تقریباً فیورٹ ہن یکے، لیکن اے بریانی جیڑھی ہے نا، زیادہ۔ لیکن ہݨ کھویندی نہیں، جیڑھی چیزاں انہاں پہلے کھوائی ہے نا، ہݨ اے کھاسو پتہ لڳسی۔ ساکوں پہلے بھڄا ݙتا۔ انصر بھائی ہوݨی کوں بلال بھائی چاہ دی فرمائش کریندے کھڑے ہیں۔ نہ بھیا، اے جوس پلا ڳئے، مطلب تو اے بریانی کھوائی سی، جو ہݨ سارا اساں کٹھے کروڑ ڳئے سے، لیکن بھائی ہوݨی کلے کلے جوس پیے ہیں۔ ساکوں صلاح وی نہ نہیں ماری۔ اے بلال بھائی ہوݨی دے کم ہن سارے۔ جلدی والا پلین تھا۔ نہ، ہݨ جیڑھی تہاݙے نال چاہ صحیح ہو، ٻئی ہووے۔ مسئلہ ہے۔ اچھا، انصر بھائی ہوراں ساݙے کول آئے ہن، ساݙے نال محبتاں ونڈیاں نے، ساکوں ٹائم ݙتا نے، انہاں دا ٻہوں ٻہوں شکریہ۔ بے حد مشکور ہیں بلال بھائی ہوݨی، اللہ پاک سلامت رکھے انہاں کوں۔ آمین۔ انہاں دی کالاں، بھائی جان کس ٹائم پہنچسو، کس ٹائم پہنچسو۔ اساں پہنچے نے، بھائی ہوݨی ساݙی پہلے انتظار ہی کھڑے ہیں۔ بے حد مشکور ہیں، باقی بھائی ہوݨی نال ونڄن انہاں دے۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ اے تو بند تھی ڳیا۔ میرا چلدا اچھا، ایندے چلدا پیا۔ بے حد مشکور ہیں بھائی ہوݨی، اللہ پاک سلامت رکھے۔ سا اپݨے قیمتی وقت تے سارا ٹائم کڈھݨ تے سا نال ڳئے۔ محبتاں بھیا۔ Thank you. دا ناں نہیں ݙسایا۔ صرف تہاݙے واسطے میں چینل کوں پینڈنگ ہی رکھا ہویا ہے کہ جیڑھا انصر بھائی ݙسیسن، بلال بھائی کھڑن تے اساں آکھیا انصر بھائی کول ویسوں توڑ اتھائیں۔ تے چینل دا ناں جیڑھا ݙسیسن تے ساݙا پہلا ولاگ تساں اپلوڈ کرنا ہے، لیکن انشاءاللہ۔ نہیں، انصر بھائی ہݨ ساکوں ݙسائی ویندے ہن جݙاں اساں انہاں کول ویسوں۔ ݙساوݨ دا میرا مقصد نہیں، جیڑھا خود بندے کوں پسند آوے نا، او چیز بندہ نہ رکھے۔ نہیں، کجھ مطلب نہ، تہاݙے ذہن وچ کوئی شے ہوندی ہے نا۔ چلو، کوئی سوچیندے ہیں، کوئی بابے شابے ملدے ہیں، تعبیراں۔ انشاءاللہ ضرور۔ بھائی ہݨ ساکوں دعوت ݙتی کھڑے ہن، تاں انہاں کول ضرور چکر لیسوں۔ نہ، انشاءاللہ ڳلیسوں۔ ٹھیک۔ پچھ گھنو۔ جی، جی، ویوراں کول اساں تہاکوں ریکویسٹ کریندے پئے ہیں کہ نہ، نہ، ݙیہدے رہندے۔ تاں تساں وی ساکوں ݙسیسو بھئی اساں چینل دا ناں کیڑھا رکھوں۔ میرے کول کن؟ انشاءاللہ۔ انصر بھائی ہوݨی دا ولاگ بݨدا پیا۔ تاں اساں گھر پہنچنا، کیونکہ وت او اتنا ہووے بھئی جیڑھی علی بھائی ریڈی کھڑا ہے، مچھیاں کوں غوطے ݙے ݙے کے ویسی جیڑھے ایندے حال ہیں۔ بے حد مشکور۔ اے تاں دوستو، جیویں کہ تساں ݙیہدے پئے ہیوے تاں انصر بھائی ہوݨی لڳے ڳئے ہن۔ تے انصر بھائی ہوݨ دا ٻہوں بے حد اساں شکر گزار ہیں کہ انہاں اپݨے قیمتی وقت وچ ساکوں ٹائم ݙتا ہے، کیونکہ انہاں اپݨے کم آئے ودے ہن، مچھی وغیرہ گھدی ہے، لیکن اتنا ٹائم مچھی تے نہیں لڳا جتنا ٹائم انہاں ساکوں ݙتا ہے، ساݙے نال ٹائم سپینڈ کیتا ہے۔ ٻہوں ہی شکریہ، انہاں ساݙے نال محبتاں ونڈیاں ہن، گپ شپ لئی ہے، حال احوال۔ تے بالکل فرینڈ دے طور نال کوئی انہاں چ غرور کونی، کوئی کشے کونی، بالکل سادہ سودہ بندے ہن، ٻہوں ہی اچھے بندے ہن۔ بلال بھائی ہن کول اساں گھندے اجازت، بالکل فری تھی ڳئے ہیں۔ فری تھیوݨ توں بعد تھوڑا جیہاں ساݙا ٻیا کم ہے راݨے علی شیر بھائی نال۔ اے گݙی ساݙی منشی ٻاہروں گݙی کھڑا ہے، مطلب راݨا بھائی، بلال بھائی کول۔ ٹھیک ہے بلال بھائی، ساری محبتاں دا ٻہوں ہی شکریہ۔ ویسے ودے تاں 24 گھنٹے کٹھے رہندے ہیں، وت ملدے ہیں انشاءاللہ۔ Welcome back viewers. تاں اساں انصر بھائی ہن کول ویلے تھی کے، ساݙے ہک دوست آئے ٻیٹھے ہن، ساݙے انتظار ہی کافی ٹائم دے ٻیٹھے ہن تے جس ٹائم اساں مچھیاں گھنݨ ڳئے ودے اس ٹائم دے ٻیٹھے ہن تے تاں بھائی ہن کول معذرت وی کریندے ہیں کہ ساݙی وجہ توں اتنی دیر ٻیٹھے رہے ہیں۔ تے اساں کیونکہ ساݙے کول آئے ودے ہن مہمان، انہاں کوں اساں ٹور کے ہݨ بالکل ویلے اور بالکل ہی ٹوٹلی فری تھی کے اساں پہنچ ڳئے ہیں جی رانا صاحب۔